Çîroka min ji we re wandeyî, bi xwedî we bê çûbû. Xweş bû, xweş bû. Bes. Çi bes? Lê jê rindtir jî hebî. Bes xweş bû. Na, îdare de bî. He. Wela xweş bî, bes yek din narewa bibe. Xwedê min yek hewl da se, ê din hewl nadim. Bilekî de hewl de. Ca min. Tu. Ez kê wabê. Xweş. Yol. Yala de. Ew ji wek ê min rind e. Lo Şakir e. Dê were. Derwaz. Bila were, bila were. Bila were. Bila were, bila were. Divê çi hebî û çi tune bî? Tiştî hebî. Cimaet jî hebî. Heh. Divê rûkê. Dîsa bihesibînim. Yek, du, sê, çar, pênc, şeş, heft, heşt, neh, deh. Saet xweş ya Rebbî, saet xweş. Avo ê dêno ye. Avo jî xerciqê mol. Avo ê pêz pêz. Ê pêz avo. Avo jî giş miro mol. Ya. Da. Sê. Alê Hanîfê min. Alê. Xwedê xêr kirî tu bi kêf be. Lake kêf bim, lake na kêf bim. Ero tî ji wê de ve tê diraqisê û dikanê. Xêr înşallah. Bi zêd zêd firû zêd zêd zêd. Zêd? Zêdê te hebî îsal? La mûsimê min bî lê kê bî? Xwedê bereketê têkê te bi çi qasî firût? Da weraq zêrî. Da weraq zêrî? Hele kaş tar bihesibînim? La qeşmerê te min bidarî. Ez nizanim. La tu ji ku zanî? La dane qe da dihesibînim. Bihesibîn hele. Yek, du, sê, çar, pênc, şeş, heft, heşt, neh, deh. Çar nizanim. Ka ez ta bihesibînim, ka tu nizan bihesibînim. Îşe de hesbun. Ti yekê şoş dihesibînê. Ha? Ka? Saka, ev no no tê hesib. Yek, du, sê, çar, pênc, şeş, heft, heşt, û neh. La, la çûne, çûne. Kanî mi ra heye? Dane bî da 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 co dihesibînim. Çûne ne ne ne. Ha bihesibîn, ne pîşê te ye. Çûne ne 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 ne. Yek, du, sê, çar, pênc, şeş, heft, heşt, û neh. Ne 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 ne. Daha taşkonî? Daha bîn bî daha co dihesibînim ez. La tu yekê tim şoş dihesibînî, tu zêde dikî. La niha ne, çû çû ez zêde dikim. La war min sake kom min heye, niha ne min pîşê te hesiband. Wa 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 wa. Ha, war hana. Hanîf heke payê te bidim feynokê. Feynok em ez. Miştara yine doğru hesibandî tu têr tuhmum. La wa va ke te cam heykim. Heykim ne got te te. Midî. Bixwe bî, bixwe. Bixwe bî. La midî. هدوء هدوء هدوء. كمل يا ابني. سيدي، سيدي، صبح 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 صبح. فاق فاق، انا فاق ومرته، مرته شاي شاي. لك يا ابني شو دخل شاي؟ وقف وقف وقف. شو دخل شاي ومرته بالموضوع؟ ادخل بالموضوع باختصار، باختصار. وقف سيدي، وقف. انا كبير ترجمان. مترجم يعني. ترجم عربي. ايه تفضل ترجم. تفضل. عنزه هو روح بالارض مشي عرضه غانم كل. والله هو هو. وقف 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 وقف، والله ما فهمت شيء عليك. انت ساكر تمك، خليه هو يكمل. انت كمل يا ابني، كمل. والله بالاخير انا شايف بدكم تخربطوني بالعربي كمان. انت كمل. مرته هو الشاي شاي، وهو انا شرب. انت حرامي. لكن اطلع لبرا، اطلع لبرا، ما شايفين في جلسة. هلا بنادي لكم، هلا هلا اطلعوا لبرا. كمل. سيدي، بشتي بعد الشاي مرته الشاي، انا شاي شرب انا. يعني شربت شاي، ايه. وبانير جنبه جنبه واكل هو ومعز معز برا برا، طلع معز برا برا. وانا شف جيران احو شفته، ايه، شفته. احو جيران. إيحو. انت شفته لايحو؟ انا تشول واحو تشول. انا احو. مشي مشي سوا تشول تشول مشي سوا يعني تشول. مشيتوا مع بعض سوا تشول. ايوه، تشول. ايوه، ايوه. تشول. وهو جوعان. احكي باختصار، ادخل بالموضوع، دوختني يا ابني، ادخل بالموضوع باختصار. يا سيدي هو بيحكي مزبوط. انت اسكت، مين سمح لك تحكي؟ ببعتك على السجن. ها سيدي سكت كذاب أمك. كذاب. تسكت كمان. كمل يا ابني. سيدي سيدي عنزة عنزة عنزة، انا عنزة عنزة حمراء، عنزة حمراء، سور سور، عنزة حمراء. انت شفت عنزة الحمراء؟ حمراء تشلاكة تشلاكة، اكل كل شيء. بياكل كل اكل شيء. كل شيء، مشي واكل، مشي واكل، مشي واكل. ايه بروك بروك، يعني بدك تمثل لي، يعني تمثل لي شلون عنزة عم تاكل؟ عنزة اكل اكل اكل. إيه بروك بروك. بالطريق طريق اكل اكل. ايه فهمت اكل عليك. تشلك تشلك. فهمت عليك، فهمت عليك. تشلك وقمح قمح قمح، هدوك هدوك قمح قمح. يعني فات بين القمح الزلمه. لا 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 لا، ما فات ما فات ما فات ما فات ما فات ابد ابد ما فات. كذاب. بس جنبه جنبه اكل اكل يعني اكل أكل. اكل ماشي بالطريق واكل من اكل جنبه. بالطريق. ايوه بالطريق اكل بالطريق. ايه فهمت عليك، فهمت عليك. وطلع الوحش، طلع وحش. خليك خليك شوي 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 شوي. لا تعمل حركات كتير، احكي بتمك مو بيديك وبجرد جرد. مشان افهم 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 عليك، افهم عليك، يعني ما في ضرورة تمثل لي اياه. افهم عليك. طلع وحش وبعصاي وعنزه. ضرب لعنزه. عنزه حمراء، عنزه حمراء حمراء. ايه فهمت عليك، فهمت عليك. وعنزه حمراء. خلص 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 خلص، فهمت عليك، فهمت عليك، خلص. انت حكيت، انا فهمت عليك، فهمت عليك. خلي المتهم يحكي. انت ليش ضربت العنزه وكسرت اجرها؟ هدول كذابين، هدول عم بيكذبوا، عم بيكذبوا. عنزتهم لحاله دخل لعندي. ايوه. على القمح عم ياكلوا عم ياكلوا، انا عيت روحوا روحوا ما يروحوا. جبت عصاية صغيرة صرت انا طلعتهم بالعصاية لبرا. اجره كان اولي مكسور. لما فات العنزة كان اجره مكسور؟ إيه انت شفتها؟ ايه كان هيك عم بيمشي. لا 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 سيدي، معزة قبل تمشي. ايه بروك بروك تمشي. لك بروك بروك احكي. بعدين عصاية تمشي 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 تمشي. فهمت عليك، خلص فهمت عليك، انت حكيت. هدول وين كانوا لما فات العنزة بين القمح؟ والله السيد القاضي هدول كانوا يدخنوا سيجارة ويضحكوا مع بعض، وانا عيت ما حدا يسمع. ما ردوا عليك؟ لا. خلص فهمت عليك، خلينا نروح لعند الشاهد. انت شاهد شو شفت؟ دخل العنزة بين قمح الزلمة واكل القمح. وين كان صاحب العنزة وليش ما راح جاب عنزته بين القمح؟ سيدي والله بمشي انا، هو بمشي. ايوه. سمعت صوت عنزة دخل نص متر. ايوه نص متر دخل، وهو عصاية يضرب اجره كسر وعيط عنزة مع وانا خلص خلص فهمت عليك، فهمت عليك، فهمت عليك. المحكمة، قوم واقف على حيلك، قوم. لقد قررت المحكمة ما يلي: على المتهم أنت مكلف بكافة مصاريف العنزة. رفعت الجلسة. الدعوة اللي بعده يا ابني. يا سيدي أنا. يلا ادخلوا اللي بعده. سيدي سيدي. طول بالك. إيه، اتركوا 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 اتركوا، انت صرت بالمحكمة، وين فايت انت؟ وين فايت؟ سكر الباب. مين المدعي ومين المتهم؟ انا اللي اخذ من ليرة ذهب. كذاب سيدي، كذاب. انا كذاب كذاب انا. إيه، اتركوا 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 اتركوا. يخرب بيتكم، شو فايتين لوين؟ لوين فايتين؟ انت بروك هون جنبي، ليه بروك هون؟ انت واقف هنيك. اسمك وكنيتك. حنيف رمو سيدي. اسمك وكنيتك. سمو نوري يا سيدي. احكي قصتك حنيف. سيدي انا بعت زيتات. بعت زيتات، ايوه. 10 ليرات ذهب. بعت زيتات. كذاب يا سيدي، ما في ذهب، انت فضة فضة. انت اسكت، هو عم بيحكي انت بتسكت، لما بيجي دورك بتحكي. عمرك سيدي. بعت زيتات و عالدكاني رايح. ايوه. اشتري اغراض. شافني هذا. فرحان انت؟ بعد باختصار باختصار. ليش فرحان؟ قلت له بعت زيتات. ليش بعته؟ 10 ليرات ذهب. صدم صدم، طلع وجهي 10 ليرات. ايوه. اعطيني عدهم، هو قال لي اعطيني عدهم. اخذ منك مشان يعدهم. ايه تفضل. اعطيت 10، عد 1 2 ل 9 ووقف. 9 هدول. قلت له شلون 9؟ عديت 3 9، هو اخذ ليرة ذهب. كذاب يا سيدي كذاب. يعني سرق منك. فهمت عليك خلص. حنيف عم بيتهمك انت سارق منه ليرة ذهب. كذاب يا سيدي، اول شيء مالهم ذهب وهن طلعوا 9، ذاتا ما عم يعرف يعد، شايف وضعه. ما هو ذهب، شو لكان؟ فضة. فضة. نعم. 9. نعم. 10 مرات أنا شفته بالطريق. عديته 10. خلينا بالموضوع. 20 مرة. أنت عديتهم 10 مرات. 20 مرة. أيوه. طب أنا عدل لي عديتهم من طلعوا 9 يا سيدي. وقف وقف أنت. عدل لي ذهباتك، عدل لي من 1 لل10. 1 2 3 4 6. شايف ما بيعرف يعد كمان. ما بتعرف تعدهم. سيدي من 1 ل3 بعدين 4 6. سيدي شايف يا سيدي، شايف انا مظلوم. ليش بخاف انت؟ محكمة سيدي. معناتها ما واحد. هلا كرمالك شايفك مسكين، كرمالك باخده لبرا غرفة الثانية بفتشه، إذا طلع معه فتشني يا سيدي فتشني، وإذا ما طلع معه لا نشوف، لا هلا بنفتشه. خلص اتركه هو بالمحكمة، اتركه اتركه للزلمة. فوتوا تعوا وراي، فوتوا. أخذنا الزلمة فتشناه بالغرفة الثانية قدامك، شلحنا منه ثياب ما طلع منه شيء، لا ذهب ولا فضة، عم تتهم زلمة باطل. محكمة، وقف على عينك. لقد قررت المحكمة ما يلي: التكاليف والمصاريف المحكمة عليك بالليرة اتهام باطل. يا سيدي يا سيدي أنا كمان بدي منه ليرة ذهب، شرشحني قدام العالم قال أنا حرامي. عم بدعي عليك أنت بهدلته قدام العالم، أنت مجبور تدفع ليرة ذهب لإله كمان. لا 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 أنا محكمة كردي يا بابا. إيش عم بتقول؟ شو عم يقول هذا؟ عم يقول على الأول في محكمة كردية، خرفان هذا سيدي خرفان. تعال استلم بدالي، مانك شايف محكمة؟ مانك شايفني قاضي؟ تعال استلم بدالي واحكمه لاشوف شو بده يطلع معك. تعال. شو عم تعمل؟ تعال استلم بدالي. صلاحية الي. صلاحية كاملة لك، تفضل. أبرناك. شو تغازي؟ ها؟ أبر. المضخة. انت سارق، شفت انت سارق منه وحيتت بتمك المصاري، عم نفتشك وما عم نلاقي الدهب. انت سارق منه. سيدي هدول مصراتي ذهبات قديم. قديم نايت انا نايت انا كله قديم قديم. ليش حيتت بتمك؟ ليش حيتت بتمك؟ مشان تفتشوني ما تلاقوا معي. محلك، روح وقف محلك. قوم قوم قوم. خذ هاي ذهباتك. لقد قررت محكمة ما يلي. قم وقف على عينك. على المتهم دفع كافة مصاريف المحكمة و3 أشهر سجن. رفعت الجلسة. بريء يا سيدي بريء، مالي ذنب أنا. ساعت خوش خدي، ساعت خوش محكمة كردي را، ساعت خوش. على المتهم بكافة بكافة دفع دفع. مين منكم مدعي ومين من مين منكم متهم؟ ادخل في الموضوع يا ابني. سيدي هذا روح عنزة. وقف سيدي، أنا ترجم له. ترجم يلا. هو طلع بيت شوي شوي. يلا دي. هذا عنزة وهذا عصاية يضربه عنزة. ما كسر اجره. المتهم انت احكي ليش كسرت العنزة؟